فرمائش نے مطابق شعر چوہدری راشد صاحب لڑی نال تعلق، چوہدری امیر صاحب لڑی نال تعلق۔ راشد ماسٹر ابرار مرحوم کھڑکن نال تعلق۔ چوہدری عبدالعزیز صاحب لڑی نال سا مرحوم، پنجاب پولیس وچ جڑے کہ دھماکے وچ شہید ہوئے۔ راجہ ارشد صاحب موڑا گارڈ نال تعلق۔ شعر جناب میں پیش کرساں۔ ایک آواز کیتی، آکھیا، راجہ یاسین صاحب موڑا گارڈ، انہاں نی وی چاہت۔ آنے کہ او ٹر گئے نی اوئے سجن اج کنڈ دے کے۔ ٹر گئے نی سجن اج کنڈ دے کے۔ او مینوں دسدے میرے مکان کے۔ ساڑے دوست جناب نعیم گجر صاحب اور جناب چوہدری وقاص صاحب، انہاں دوستاں نی چاہت، اساں نا دلہا بھائی چیف گیسٹ جڑے اساں نے چوہدری عمر صاحب اور دیگر دوست ہیں انہاں نال، ساریاں نی دوستاں نی چاہت ہے۔ لوک گیت، کیونکہ خوشی دا مقام ہے، اس خوشی کی خوشی نال دوبالا کرنا چاہیے۔ کافی دیر تو فرمائش۔ یار دے یار ہزاروں۔ دل سوں چاہت جناب چوہدری آزاد صاحب، انہاں نی چاہت ہے۔ جس یار دے یار ہزاروں وے، اس یار نو یار نہ سمجھو۔ جیڑا حد توں ودھ کے پیار کرے، اوہدے پیار نو پیار نہ سمجھو۔ ہووے یار تے بے وفا۔ اوہدی خار نو خار نہ سمجھو۔ توڑے جتنا یار غریب ہووے، اوہدی سنگت بیکار نہ سمجھو۔ کاں اڈیا کاں کر کے سجن جنہاں دے ٹر جاندے، او روندے لمیاں نی باں کر کے۔ ساڈا سجناں دور ٹھکانا، اساں مڑ کے کوئی نہیں آنا۔ ساڈا سجناں دور ٹھکانا، اساں مڑ کے کوئی نہیں آنا۔ تساں روندیاں روندیاں رہنا، تساں روندیاں روندیاں رہنا، اساں مڑ کے کوئی نہیں آنا۔ ساڈا سجناں دور ٹھکانا، اساں مڑ کے کوئی نہیں آنا۔ اساں مڑ کے کوئی نہیں آنا۔ اساں مڑ کے کوئی نہیں آنا۔ ڈھولک وج گئی اج ساڈے دولہے نوں، او مہندی شکلاں دی لگ گئی آ۔ ساڈا سجناں دور ٹھکانا، اساں مڑ کے کوئی نہیں آنا۔ تساں روندیاں روندیاں رہنا، تساں روندیاں روندیاں رہنا، اساں مڑ کے کوئی نہیں آنا۔ ساڈا سجناں دور ٹھکانا، اساں مڑ کے کوئی نہیں آنا۔ اساں مڑ کے کوئی نہیں آنا۔ اساں مڑ کے کوئی نہیں آنا۔ جد کپڑے بدلتے دھوسیں، کر یاد اساں توں روسیں۔ جد کپڑے بدلتے دھوسیں، کر یاد اساں توں روسیں، کر یاد اساں توں روسیں۔ یاد آسی وقت پرانا، اساں مڑ کے کوئی نہیں آنا۔ ساڈا سجناں دور ٹھکانا، اساں مڑ کے کوئی نہیں آنا۔ تساں روندیاں روندیاں رہنا، اساں مڑ کے کوئی نہیں آنا۔ ساڈا سجناں دور ٹھکانا، اساں مڑ کے کوئی نہیں آنا۔ اساں مڑ کے کوئی نہیں آنا۔ ساڈے جوگیاں والا پھیرا، تیرے وطن توں دور ڈیرا۔ ساڈے جوگیاں والا پھیرا، تیرے وطن توں دور ڈیرا، تیرے وطن توں دور ڈیرا۔ تیرا بن کے بھانا، اساں مڑ کے کوئی نہیں آنا۔ ساڈا سجناں دور ٹھکانا، اساں مڑ کے کوئی نہیں آنا۔ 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 لو دوستو، اصل وچ 100 جیہڑا ستاں ویہاں نا ہونا۔ ہن ساڑے کوئی دوست آئے ہوئے، اے انہاں نے چاہیا بھائی اک دو بول ہی پوائے ہون گیت نے، اے چن پرویز حیدر بٹ پیش کرسن، تے اس تو بعد شعر۔ اے گیت جیہڑا کہ چن پرویز سنایا، اساں نے دوست ہے جناب چوہدری عابد صاحب، سی آئی اے پنڈی، اے ایس آئی جناب، پھلاں موڑے نال تعلق۔ اور جناب چوہدری سیف رحمان صاحب، پھلاں موڑے نال تعلق۔ چوہدری ہارون صاحب، پھلاں موڑے نال تعلق ہے انہاں نا وی۔ اور جناب چوہدری حبیب اکبر صاحب، لڑی نال تعلق۔ اور جناب بالخصوص چوہدری ذیشان صاحب، موڑا پھلاں نال تعلق۔ انہاں دوستاں نی چاہت۔ اور بالخصوص اساں نے بہت ہی پیارے دوست چوہدری عابد صاحب، انہاں نی چاہت۔ دوست اپنے دوست نال مخاطب ہونا۔ ذرا سانوں ازما تے سہی، یاراں دیاں یاری اساں یاری۔ شعر دوستاں بھراواں نی چاہتاں فرمائشاں۔ تو اک شعر نی فرمائش کرنے ساڑے بھائی راجہ صغیر ASI بن نال تعلق ہے، راجہ جاوید ASI ہن، راجہ وقاص، چوہدری عامر صاحب، چوہدری فیصل ہوشیار، چوہدری یاسر، حاجی فاروق، قاضی زبیر صاحب سعودی عرب نے وچ مقیم ہن، چوہدری ثاقب دبئی۔ تو انہاں نے دوستاں نی فرمائش ہے شعر علامہ سائیں چشتی صاحب نا۔ کرتا فرمائیں۔ کدوں آوے گا جان باہر میرا، کدوں آوے گا جان باہر میرا، بلبل وانگ رہندا انتظار مینوں۔ یار آوے گا آمد میں کہہ گیا ہے، اے اس دے وعدے تے پورا اعتبار مینوں۔ میر افضل بھٹی صاحب، دیرے نال تعلق انہاں نا۔ اور دیگر ساتھیاں نی چاہت وچ مرحوم ناہید سائیں بھٹی صاحب نا گیت آئے۔ جائے نی کوئی موڑ دیو۔ میرے نال گیا جے لڑ کے۔ اللہ کرے جے آوے سوہنا، او دیواں جان قدماں وچ تڑ۔ چٹے رٹے ماہیا، او دنیا مطلب دی، انصاف نہ رہے ماہیا۔ دنیا مطلب دی۔ گیت تساں نے سامنے پیش ہویا۔ تاں عرض یہ ہے کہ جس ویلے کافی سمجھدار لوگ اتھا بیٹھے ہو، شیرخوانی نا تسلسل قائم نہ رہے، تے جڑا دوا گانے والا بندہ ہونا، اس نے گلے پر بڑا فرق پینا۔ بہرحال، اساں کوئی عام جگہ پر نہ آئے، اساں اپنے بھراؤ نی خوشی نے موقع پر آئے۔